Tharushah, report, Mumtaz Majidano, Tharushah, Pakistan Peoples Party ladies wing جي ضلعي نوشهروفيروز جي صدر فاطمه شهناز انصاري جي صدارت ۾ رانجهاڻي هائوس ٺاروشاه ۾ هڪ اهم گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ لانگ مارچ سميت ضلعي ۾ تنظيم سازي جي حوالي سان اهم فيصلا ڪيا ويا. ان سلسلي ۾ ليڊيز ونگ جي ضلعي صدر فاطمه شهناز انصاري، سينيئر نائب صدر ايڊووڪيٽ ميڊم شهناز رانجهاڻي ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته پاڪستان پيپلز پارٽي هميشه اصولن جي سياست ڪئي آهي. نيازي گورنمينٽ ناڪام ٿي چڪي آهي، پاڪستان پيپلز پارٽي طرفان اعلانيل 27 فيبروري تي لانگ مارچ ۾ ضلعي مان سوين ليڊيز ونگ جون عورتون شرڪت ڪنديون. هن چيو آهي ته ضلعي اندر تنظيم سازي ڪئي پئي وڃي، يو سي سطح تي پنهنجا اميدوار بيهارينداسين، اجلاس ۾ ليڊيز ونگ جي ڪوثر پروين ميمڻ، ميڊم انور خاتون عباسي، حسينا ميمڻ سميت ٻين ڪيترن ئي ميمبرن پڻ شرڪت ڪئي.